دنگ گل دنگ کردستانیه. مشتار 2025 پنجشنبه لبروکسل ساعت 10 لامده 12 گدارن هجم نوچه این دناو روژه ده پیشکش بکن دم آزادی ریبر اپویه. کمیسیون و ده چار قانون ده بجوه ده داخیانی ده که لمالپیر فرمی یا سروکاتی مجلس هاته وشاندن هات را گاندن که جوین و چار قانون 2025 ساعت 14 آنده لسالون مجلس مراسم یا مجلس به سروک مجلس نومان کرتلمش بکره. ده داخیانی ده هات گوتن ده جوین ده و کارن کمیسیون به نرخاندن. جوینا 19 و به جوینا دسپیک یا پشتی هفدیتنا اندام کمیسیون برابر اپوره. لجنه اولکاری ملی مگه که لخصر سروکاتی سرکومار آکفی تایی پردوخان بجوه. پشتی جوینه نزیکی 3 ساعتان دکلراسیون جه 7 خالان هات وشاندن. مجارین که ده جوینه هات نکاش کرن باندورا بریارا وکشینا پکه جه ترگیه چالاکین بیچکرنه ین لعراق و سردانا لجنه پارلمنتو یا ایمرالیه بون. لیکولین دسپیک ین لسر کتنا بالافرا جه سدوسی لگرجیستان جی در روژه و مگه که ده بو. ده داخیانی ده که هفوکا ترکیه به ترور هاته بکارانین ده گوتن که ترکیه و پشکریه جبو آشتی رفاه و اولایی همو پیکاته این سوریه بدومینه. اشارت به آگربست لغزایشی تکرن هات خواستن که دوه حکومت اسرائیل آگربست بن پیکریه تاول ایرشین خواه راوستینه و ارکین خواه بجیپینه. بویرین لسودان و شر روسیا اوکرانیای جی ده جیپینه ده هات نقاش کرن. هات گوتن که ترکیه به هفکاری خواه ین ناونتوایی ره جبو آشتی هبلدان خواه بدومینه. ارباش زمین مذاکره یا دموکراتیک ایدی دست فکریه. هفورده که دم پارتی دوخان ارباش چوینا کمیسیون چهره سریه یا گراوا ایمرالی نرخاند. ارباش بالکشان سر هفدیتنا کمیسیون یا برابر آپوره اوها دوام کرد. او یک سمبولیک نینه دوی وکه نیتا جبو مشاندنا مذاکره به ناسکرنا هبونو ایراده بینرخاندن. اف گاف خودی گرینگیه که دیروکیه فرسنده که دیروکی آفراندیه. ارباش بانگین ریورا پوین پیواجوی بوری جی ببرخست و ها پیدا چوب. ده پیواجوی چارسریا سال 2012 جی برزو جلان بانگه که به همان رنگی کربو. تولیبونا جه پیلنا و کمیسیون به تایبتی دست نشان کربو. هیئت هفدیتنه ده ساعت ده آستاته خواستن در نبجی هفدیتن به بریارا پرانی پارتین لمجلس تینه تمثیل کرن پیکات. اما در روژین پیشته ببینن که هیئت و به اندامن هیئیان جی بیین نو و جاره کدن بچه ایمرالیه یا نا. ده جوینا کمیسیونه ده تقضب مجار و بینرخاندن. ارباشانی زمان که هلوستا سروب که گشتی یه مهپه دولت باخچلی بالکشه و گوت نرخاندن برز باخچلی گرینگن. برای گوتنین جدا جیبه نقطه که ایرو هاتیه جالی دیروکا سیاسی و هیجایی نرخاندنه. ارباش تکلداری سیاست که جهپه دمشین جیوها گوت. از دوی باوری دمه که جهپه و در روژن پیشته پشتیوان نقاش و رخنهان هلوست خواه بگوارینه. وکه پارتیه که 100 ساله قالا گوهرین و گوهرینه دکه و هول ده حساب جه رابردویا خواه بپرسه نابه که وی خطه دوام بکه. هایا خواه جوان سرکتنان هیا که به پشتگیریا گل کرد ریوبرین خواه جهیده به دست خستیه. جبر ویه که وی نچار بمینه که تولی پیواجوی ببه.
لباجار سوئیسرا جنیو نوبت آزادی جریبرا پوره دوام دکه. نوبت 25 چلای 2021 و هر روز چهارشنبه تیل درخستن. اف نوبت لپیشی اوفیسا نتوین یک بوی 253 هفته خاطجی کرد. پشتی ریزگرتنی هفسرو که نواند جواکا کرد دموکراتیکا جنوی عثمان تکین آخف او گوت چاوام به تکوشین خود دولت ترک نچار کرد و گاوان باویجه جنها و پیویجی ام تکوشین خود یا جبو آزادی فیزیکی یا ریبرا پو برفرهتر بکن دوی ریبرا پو بگل خود را بجوه و سیاستی بکن ام چارسری دین قبول ناکن نوبت به چالاکیا رونشتنی دوام کرد. شینی نبنار قندلی دیار کنن که به پیواجوی آشتی و جواقا دموکراتیک ده که به بانگا ریبر آپو دست بکر هیوی یک زیده جوان را چه بویه. پشتی بانگا دیروکی یا ریبر آپو یا 27 سباته ای سال او دست بکرنا پیواجوی آشتی و جواقا دموکراتیک هیوی یک مزن بگشتی گل کرد و تایبتی شینین بنار قندلی را چه بویه. ده درباره باندورا پیواجوی یا لسر جیان آوان آروژانه ده شینین بنار قندلی چه آجانس را آخفین او نرین خوانین زمان. دەست پێ بکەین کاتێک گوتت قەندیلی کە یعنی بردومان کردن لەوە تای ژیانی قەندیل هەبووە دایم بردومانی داگیرکەرەکان یەک لە دوایەکەکانی لەسەر بووە و ئەو پرۆسەیە کە ئێستاکەش ئاشتی هەیە ومێدێکی زۆری بۆ گوندنشینانی قەندیل گێڕاوەتەوە لە ئێستادا خەڵک دەتوانی لە قەندیلدا بە ئازادی بژی و دەتوانی گوندەکانی خۆی ئاوادان بکاتەوە لەگەڵ ئەوەشدا ئەو پرۆسەیە پاڵنەرێکە بۆ ئەوەی کە خەڵکی دیکەی ناوچەکانیش گەوانەی کە لە گوندەکان نینجارێکی دیکە بگەڕێنەوە سەر گوندەکان و ئەو بردومان و داگیرکەریانەی کە لەسەر قەندی لە ئێستادا وەستاوە و دەرفەتێکی باشە بۆ خەڵکی بنار قەندی ئێمە زۆر دڵخۆشین بە ئازادی دەگەڕێین جاران نەمان دەتوانی کە لە ماڵەوە بووین بە هەر شوێنێکات با فڕۆکەی بردومانمان لەسەر بۆ بەڵام ئێستا بە ئازادی ژیانێکی ئاسوودەمان هەیە و لەناو کەژ و کێو و لە وەرگا و مەڕووماڵاتی خۆماندا ئومێدمان هەیە کە ئاشتی و پێکەوە ژیان لە قەندیلدا بگەڕێتەوە. هیوادارم ئاشتی هەر بەرقەرار بێت و هیوادارم سەرۆک ئاپۆش ئازاد بێ هیوادارم دەمیرتاش ئازاد بێ ئەو هەواڵانەی لە زیندانن ئازاد بن هەموو دەگەڕێتەوە هەمووی بنارەکانی خۆی ئاوەدا هەموو گوندەکانی خۆیان ئاوەدان کردەوە هەمووی هیوادارم هەمیشە سەرکەوتوو بێ خەڵک بە تایبەتی خەڵکانی بناری قەندیل داوایان لێ دەکەم کە هەموو کەسێک بگەڕێتەوە سەر مڵک وڵاتی خۆی و دەڤەری خۆیت و وڵاتی تورکیا پێویستە نیازپاکی خۆی بسەلمێنێت سەرۆک ئاپۆ ئازاد کات دەمیرتاش ئازاد کات هەواڵانی ئێمە لە زیندان ئازاد کات ئەو هەموو ساڵە بەبێ تاوانی گرتوونی ئێمە هیچمان نەکردووە کە ئەو سەرۆکانی ئاوا خستوەتە زیندانی ینی سەرۆک بە تایبەتی سەرۆک ئاپۆ ینی بۆ گەلی خۆی ینی شۆن دەبێ ینی هیچ سەرکردەیەکی نەچێتە زیندانەیە تر بۆ کەسێکی سەرکردەیەکی سەرکردەی کوردە لە زیندانەیە ینی پێویستە هەموو گەلی کورد داوادا مەسعود بارزانی دەکەم دا کوڕەکانی جەلال تاڵبانی دەکەم دا وڵاتە ئەمریکیەکان دەکەم وڵاتە ئەوروپیەکان دەکەم ینی بۆ داواکردنی ئازادبوونی سەرۆک ئاپۆی ئازادبوونی دەمیرتاش ئازادبوونی هەواڵان ئەوانەی لە زینداندانە هیوادارم پرۆسەی ئاشتی تورکیا بێتە پێش هەنگاوێکی تر بێتە پێش. کۆمکوژیا لە دژە ئەلەویەن لە سووریە لە پاریسێ هات شەرمەزارکردن. لە بانلیۆیا ڤیلەرس لە بەلئا لە پایتەختا فەرەنسا پاریسێ ji bo ئەلەویên ku li Sûriyê hatin kuştin çalakiyeke bîranînê hat li darxistin. Çalakî bi pêşengiya dergeha Pîr Sultan Abdal a li Parîsê pêkat. Di daxuyaniya çepemeniyê de hat ragandin ku êrişên li ser civaka Elewî ya li Sûriyê sûçê li dijî mirovayê ye. Bang li saziyê navnetewayî û dewletan hate kirin ku li hemberî komkujiyên nû bi lez bikevin nava liv û tevgerê. کۆنسەی ئەولهەیە یانەتەوەین یەکبووی وێ هەفتەیە بێ بچە سووریە و لوبنانê.
سردان و چند روشان بریا سالوگرا کتنا سروک دولت سوریه بر بشار اساد چار قانون لشامه دست بکه. سفیر بلند این 15 ولاتین اندام دی به سروکومار دمکی احمد الشارا نونرین ریوبریان نو و نونرین جواکیین سیویل رهودیتنه بکن. شانده و 5 قانون بچه بیروته. روژا پشت رشی بچه لبنان و هفدیتنان به لشکرین هزا آسایشی یا نتوین یک بوی ره یک کل سرسینور اسرائیل و لبنان وظیفه دمشین ره بکه. چته دولت ترک لمن بچه جوانک بریندار کرد. لگوری نوچای آنها چته ارتش ترکا داگر کرد راست گلال جوان بناو حسن الجاسم ایل گند دولی ایل گندوار باشوری من بچه باراندن. ده انجام ده او بگرانی بریندار بو و جبو نخوشخانه هاته وگوستن. نها روشاوی تندرستی فرخرابه. لگوری آگاهیان چته آن جوان جبو $10 امریکی گله باران کرنه. اف بویر و زیده بونا سوچو بن پیکرنه چتهیان بو سدما نراسی بونو هرسا شینین هرمه. جدما داگر کرنا باجار من بچه و سوچو بن پیکرنه چتهین داگر کریا ترکیه لناوا باجار من بچه زیده بونه. بله گدارن هزام هاتن داویان و چه خواه لیوشان اما چاوا کتی زانین ایرو 27 مجدار روشا آوابونا سالوگر آوابونا پککیه که وک جشن نتوایی تیبناف کرن نها راست وشان اما لقامش لو پیروزباهین سالوگر 27 مجدار ام بهفره و بوان دیمن و وشان را بهفره هم تماشا بکن.